محلب تو چے گوشے اور شب کب تگا ترا چکار گو شپا ترا شپے ودار چی منی ہمک دمانا شپے بلیت نمبے ترا یہ استہی کے نیستیاں ودی کو تگ تو زانے انو اوری گوارگائنت اندرا دریگیے دیما آکشا یکس منی گنت باطنیے اترمپو عرص سیادینت دلار چیت اگندرا زمین نمبکنت یا سینگا منی بلے تو وحد گردشام بدل بکن شفانی جاہ روچ کن شپے بلگ و دیرگین عادتے تو روچاں آہگے بساچو بیا تو روچاں آہگے بساچو بیا بھگوار دلے ڈگارو ڈنن تر بکن منی ودارا تر بکن